ناظرين Badin ۾ public service pass nursing staff ٽن مهينن کان رهيل پگهارون ۽ رسڪ الائونس نه ملڻ خلاف احتجاجي مظاهرو ڪيو انهي حوالي سان رپورٽ ڪري رهيو آهي بدين مان علي محمد شاهاڻي. ناظرين ڪميشن پاس نرسنگ اسٽاف طرفان ايوان صحافت بدين اڳيان احتجاجي مظاهرو ڪيو پيو وڃي انهي حوالي سان اچو ته انهن سان ڳالهايون ته وڌيڪ سندن ڇا چوڻ آهي. ٽي مهينا پهرين هڪڙو اهو ليٽر جاري ڪيو ويو ته جيڪو آهي سو ڪرونا ۾ توهان کي ڊيوٽي ڏيون ٿا. اسان ڪميشن پاس آلريڊي ڪري چڪا هئاسين. هنن اسان کي 89 ڏينهن جي لاء ڀرتي ڪيو ۽ هاڻ وري ڪانٽريڪٽ پيا ٿا ڏين. جڏهن ته اسان جو مطالبو ريگيولرائيزيشن جو آهي، رسڪ الائونس جو آهي ۽ جيڪو به اسان کي جيڪي به اسان جا مطالبا آهن انهن جو آهي. اسان هاڻي ڪانٽريڪٽ نٿا چاهيون، اسان ريگيولرائيزيشن چاهيون ٿا، اسان کي ريگيولرائيز ڪيو وڃي. سنڌ پبلڪ سروس ڪميشن 8000 منجهان 23 سو نرسز پاس ٿيا آهيون جن کي سنڌ گورنمينٽ پڪو ڪرڻ جي بجاء ڪانٽريڪٽ تي ٽي مهيني جي لاء ڪورونا ۾ ڊيوٽي لڳائي ڇڏي آهي هينئر به اسين ڊي ايڇ او ۾ سيمپلنگ تي ڊيوٽي پيا ڪريون سول اسپتال بدين ۾ آئسوليشن وارڊ ۾ حتيٰ ڪه ايڪسپو سينٽر کان ويندي آئسوليشن تائين سڀني هنڌ اسان جيڪو 23 سو نرسز آهيون اهي ريگيولر ڪانٽريڪٽ رکي ڪري اسان کان ڪورونا ۾ ڊيوٽي به ورتي وڃي باوجود ان جي سنڌ گورنمينٽ نه اسان کي سيلري ڏني آهي نه هائي رسڪ الائونس ڏنو آهي اسان جا گهڻئي نرسز ڪورونا پازيٽو ٿي ويا آهن اسان اهو حڪومت سنڌ کان مطالبو ٿا ڪريون ته اهو ڪهڙو ظلم آهي اسان کي ريگيولر ڪيو وڃي. اسان جا دوست آهن اسان پاڻ آهيون ۽ مختلف ضلعن ۾ 23 سو امپلائي اسان پاس ٿياسين سنڌ پبلڪ سروس ڪميشن ۾ اسان وڏي محنت سان رٽن ڪليئر ڪئي سين ان کان پوء اچي ڪووڊ نائنٽين ۾ ڊيوٽي ڪريو ٽن مهينن لاء ان کان پوء چي ٿي توهان اسان وقت اعليٰ سيٽ ٿيا توهان کي ريگيولر ڪنداسين اڄ ٽي مهينا پورا ٿي چڪا آهن نه اسان کي ريگيولر ڪيو آهن نه اسان ٽن مهينن جي سيلري ڏني آهن نه اسان کي ان جو ڪو بينيفٽ مليو آهي ۽ ٽن مهينن کان اسان پنهنجي گهرن کان پري رهي رهيا آهيون الڳ ڪوارٽرن ۾ رهي رهيا آهيون ان جو سبب اهو آهي ته توهان کي خبر آهي ڪووڊ نائنٽين ۾ جو ٽيم ڪري گهر ڪري ڪري ڪم ٿو ڪري ان جو گهر وڃڻ وڏو هائي رسڪ آهي اسان نٿا چئون اسان پنهنجي فيملي کي به ڊسٽرب ڪري ويٺا آهيون خود به ڊسٽرب ڪري ويٺا آهيون پر ڊيوٽي جو ٽائيم آهي صبح واري رات تائين ڊيوٽي ڪري رهيا آهيون اسان هن ڏکئي وقت ۾ ملڪ جو ساٿ ڏئي رهيا آهيون ۽ مهرباني اسان سي ايم سنڌ سان به اها آهي ته اسان جو به ساٿ ڏنو ۽ اسان کي ريگيولر ڪيو وڃي. هن احتجاج ڪندڙ ڪميشن پاس نرسنگ جي هنن نوجوانن جو چوڻ هو ته اسان ڪرونا وبا ۾ ٽن مهينن کان وٺي مسلسل هتي ڊيوٽي ڪري رهيا آهيون اسان کي نه ته ريگيولر ڪيو پيو وڃي نه ئي اسان جي پگهار جاري ڪئي ٿي وڃي هنن جو مطالبو آهي ته هنن جي فورن جيڪا پگهار رهيل آهي اها جاري ڪري ۽ هنن کي ريگيولر ڪيو وڃي ڪئميرا مين آصف علي سان گڏ علي محمد شاهاڻي ڌرتي.